ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. ھەممىڭلارغا ئالىي ئېھتىرام، سەمىمىي سالام. بۈگۈن يەنە سەھنىگە چىقىپ سىلەر بىلەن كۆرۈشۈشكە توغرا كەلدى. چۈنكى ئازراق بولسىمۇ خوش خەۋەر. ئۇيغۇر خەلقى ئازاب-ئوقۇبەت، يىغا-زارا، داۋاملىق شۇم خەۋەرلەر بىلەن ئۆتۈۋاتىمىز. كىچىككىنە خوش خەۋەر بولسىمۇ سىلەر بىلەن ئورتاقلاشقۇم كەلدى. بۇنىمۇ تۈنۈگۈن ياق، بىر نۆكۈن ياق، ھەممىڭلار ئاڭلاۋاتقانسىلەر ھەرقاچان. ئاڭلاۋاتقان بولساڭلارمۇ، مېنىڭ ئاغزىمدىن، ئاناڭلارنىڭ ئاغزىدىن بۇ گەپنى ئاڭلىساڭلار تېخىمۇ مۇكەممەل بولسۇن دەپ بۈگۈن دەۋاتىمەن. بۇنى سىلەرگە باياناتىمنى ئاللىقاچان يېزىپ ئېلان قىلىپ بولدۇم، لېكىن سىلەرگە دېيىشتە كېچىكىپ قالدىم، كەچۈرۈڭلار. ئۇ بولسىمۇ بىزنىڭ كىشىلىك ھوقۇق قانۇنى. ھازىرقى مۇشۇ لاگېرنى تارقىتىش ئۈچۈن ناھايىتى ئۈنۈمى بولىدۇ بۇنىڭ. ئۇرۇق-تۇغقانلىرىڭلارنىڭ، پەرزەنتلىرىمىزنىڭ ئازاد بولۇشى ئۈچۈن. سەنئەتتىن ئۆتتى. ئەمدى كونگرېس قالدى. ئاساسىي جەھەتتىن سەنئەتتىن ئۆتمەي، ناھايىتى ھەم كونگرېستىن، ھەم سەنئەتتىن ئۆتمەي قالسا، بۇ ياخشى بولمايتتى، ئىچىمىز ناھايىتى پۇشۇپ تۇراتتى. مانا ما ئىككى-ئۈچ كۈن ياقى سەنئەتتىن ئۆتتى، ھەمدە كونگرېستىن ئۆتۈپ كەتسە، بۇ قانۇن ئاقسارايغا بارىدۇ. ئاقسارايدىن ئۆتكەندىن كېيىن بۇ ماقۇللىنىدۇ. دېمەك، سەنئەتتىن ئۆتتى دېگەن گەپ، كونگرېستىنمۇ ئىشتىكى ئۆتۈپ كېتىدۇ دېگەن گەپ. بىز يەنە كونگرېستىن ئۆتمىگەن يەرلىرىنىڭ ئارقىدىن مېڭىپ، خۇدايىم بۇيرۇسا، مەنمۇ ماڭىمەن، بۇ يەردە ما UHRP بار، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى بار، ھەممىسى ماڭىدۇ. ئۇنىڭدىن باشقا ئامېرىكىلىقلار ئۆزى مېڭىۋاتىدۇ بۇنىڭغا. پۈتۈن ئامېرىكىلىق ھازىر، ئامېرىكىلىق تەتقىقاتچىلار، زىيالىيلار، كونگرېس ئەزالىرى، بولۇپمۇ ئامېرىكا كونگرېسىنىڭ خىتاي كومىتېتى، مۇشۇلار ھەممىسى، تاشقى ئىشلار مىنىستىرى مۇشۇ بىزنىڭ قانۇنىمىزنى قانۇن رەسمىي ماقۇللىتىش ئۈچۈن ھەممىسى ئۆزىنىڭ ۋاقتىنى سەرپ قىلىۋاتىدۇ. بولۇپمۇ ژۇرنالىستلار. دېمەك، بىزنىڭكى قانۇن چوقۇم ماقۇللىنىدۇ ھەم بىزنىڭ قېرىنداشلىرىمىز چىقىدۇ. بۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇ قانۇننى ماقۇللاش ئۈچۈن بارلىق كۈچىنى كۆرسەتكەن ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى بارلىق ئالدىنقى سەپتىكى قېرىنداشلىرىمغا رەھمەت ئېيتىمەن. ھەم ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئامېرىكىلىق كونگرېس ئەزالىرىدىن ماركو رۇبىيو، كىرىستوف سمىت، جېيمىس ماكاۋۇر، رورا باكېر ۋە ئۇنىڭدىن باشقا نەنسى پېلوسى خانىم، ئۇنىڭدىن باشقا يەنە نۇرغۇن كونگرېسلار بار. مۇشۇنىڭ ئۈچۈن باش قاتۇرغان، كۆڭۈل بۆلگەن ھەم ئامېرىكا كونگرېستىكى خىتاي كومىتېتى، مۇشۇلارنىڭ ھەممىسىگە ناھايىتى رەھمەت ئېيتىمەن. ھەم ئۇيغۇر خەلقىنىڭكى مۇشۇ تەقەززالىق بىلەن مۇشۇ لاگېرنىڭ تارقىتىش ئۈچۈن، مۇشۇ لاگېردىكى تۇغقانلىرىنىڭ ئازادلىقى ئۈچۈن ياش تۆكۈۋاتقان، ھەسرەت چېكىۋاتقان خەلقىمنىڭ يۈرىكىگە كىچىككىنە بولسىمۇ مەلھەم بولسۇن دەپ مەن بۇ گەپنى دەۋاتىمەن. بىز يەنە جىم تۇرمايمىز، بۇ قانۇن بىلەن توختاپ قالمايمىز. خىتاينىڭ ئۈستىدىن خەلقئارا سوتقا ئەرز قىلىمىز. خىتاينىڭ ئولىمپىكنى، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئولىمپىكنى ئۆتكۈزۈش ئۈچۈن قىلىۋاتقان ئىشلىرىنىڭ ئالدىنى توسىمىز. مۇشۇ لاگېرنى تارقىتىشنى ئالدىنقى شەرت قىلىمىز. بۇ بىز ھەرىكىتىمىز يەنە توختاپ قالمايدۇ. بۇنىڭدىن باشقا يەنە بىز تاشقى ئىشلار مىنىستىرى، ژۇرنالىستلار، پۈتۈن دۇنيادىكى ھەممىسىنى قوزغايمىز. مانا تۈركىيەدە بولسۇن، مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى ئامېرىكىدا بولسۇن، بىر ئادەم، بولۇپمۇ مۇشۇ كالىفورنىيەدە نەچچە ۋاقتىدىن خىزمەت ئىشلىگەن كادىر خانىملىرىمىزمۇ ئورنىدىن تۇرۇپ ھازىر ئۆي-ئۆيىدىن، تېكساستا، كالىفورنىيەدە، بوستوندا، كانادادا، ياۋروپادا، گوللاندىيەدە ھەم خەلقنى يېتەكلەيدىغان نەرسىلەرنى يېزىۋاتىدۇ، ھەم پۈتۈن ئۆزى بىلگەن، مۇناسىۋەت قىلالايدىغان كونگرېس ئەزالىرىغا، مەسىلەن، مەۋلاننىڭ خانىمى باھارگۈل قاراڭلار، ئاشۇ ئۆزى كالىفورنىيەنىڭ كونگرېس ئەزالىرى ۋە شۇنىڭغا ئوخشاش بارلىق كىشىلىك ھوقۇق ئاكتىۋىستلارنى تېپىپ، ئۆزىنىڭ دوستلىرى بىلەن، ئەمدى ئاۋسترالىيە قاراڭلار، گۈلمىرەمۇ كونگرېسلارغا مەمەت ئەپەندىم بىلەن بېرىپ، بىر پارلامېنتلاردىكى سۆھبەتلەردە بىللە بولۇپ پائالىيەت ئېلىپ بېرىۋاتىدۇ. ئادىلەيدىكىلەر ئېلىپ بېرىۋاتىدۇ. مۇشۇنداق دۇنيانىڭ ھەممە يېرىدە بىز پۈتۈن ھەممىمىز ھەرىكەتكە ئۆتكەنلىكىمىز ئۈچۈن. پۈتۈن ھەممىمىز ھەرىكەتكە ئۆتكەنلىكىمىز ئۈچۈن. ھەتتا كىچىك بالىلارغىچە تاختايلارنى ئېلىپ، مەيدىسىگە ئېلىپ، ۋەتەننىڭ ئازادلىقى ۋە لاگېرنى تارقىتىش توغرۇلۇق مەيدانغا چىقىۋاتىدۇ. شۇڭا بۇ، مۇشۇ بىزنىڭ ھەرىكىتىمىزنىڭ نەتىجىسى ھەم لاگېردا تارتىۋاتقان خەلقىمىزنىڭ ئازاب-ئوقۇبەت، كۆز يېشى، ئاھۇ-زارلىرى ۋە ئۇلارنىڭ دۇئالىرىنىڭ ئىجابەت بولغانلىقىدىننىڭ بىر سىگنالى دەپ قارايمەن. مانا، مەن نېمانچە رابىيە خانىم ئامېرىكا كونگرېسىنىڭ بىر سەنئەتتىن ئۆتكەنگە مۇشۇنچىلار دەپ كەتتى دېمەڭلار. بۇ باشلىنىشى. بۇ باشلىنىشى. مۇشۇنداق ئۆتكەندە، مۇشۇنداق چوڭ دۆلەتلەر ئىگە چىققاندا، باشقا دۆلەتلەر ئىگە چىقىدۇ. ھەم شۇنىڭ بىلەن بىرگە مەن يەنە پۈتۈن دۇنيادىكى تەشكىلاتلارنىڭ ئەرەبچە بىلىدىغان، تۈركچە بىلىدىغان، بولۇپمۇ ئەرەبچە بىلىدىغان قېرىنداشلىرىمىزغا شۇنى تەۋسىيە قىلىمەن. ئامېرىكا بىزنىڭ مەسىلىمىزنى يېقىندا مۇشۇ 2-3 ھەپتىدىن كېيىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا چوڭ دۆلەتلەر ئارىسىدا ئەڭ چوڭ مەسىلە قىلىپ ئوتتۇرىغا قويماقچى. تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئونىڭ دېگەن گېپىدىن ھەممىڭلارنىڭ خەۋىرى بار. شۇنىڭ ئۈچۈن بىز نېمە قىلىشىمىز كېرەك؟ بىز جىم تۇرماي بۇلارنىڭ ئارقىدىن ئىتتىرىپ، بۇلارغا گۇرۇپ تەييارلىشىمىز كېرەك. بۇ گۇرۇپنى مۇشۇ ئەرەبچە بىلىدىغان، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى، مىسىردا ئوقۇغان، ئەرەبىستاندا ئوقۇغان، مەيلى ئۆلىمالارنىڭ ئىچىدە بولسۇن، مەيلى سىرتىدا بولسۇن، بارلىق قېرىنداشلىرىمىز ئوتتۇرا شەرققە يۈرۈش قىلىپ ھەرىكەت قىلىڭلار. ئەلچىخانىلار بىلەن كۆرۈشۈڭلار. ئوتتۇرا شەرققە بېرىپ، ئوتتۇرا شەرققە ئاڭلىتىپ، ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەرنىڭمۇ مۇشۇ ئامېرىكا ئاشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويغاندا، بىز تەرەپتە تۇرۇپ ئاۋاز بېرىشنى قولغا كەلتۈرۈڭلار. قانچىلىك جىق دۆلەت ئافرىقىدىن بولسۇن، ئوتتۇرا شەرقتىن بولسۇن ئاۋاز بەرسە، بىز مۇشۇ قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئامېرىكىنىڭكى ئوتتۇرىغا قويغان ۋاقتىدا بىزنىڭ خەلقىمىزنى قۇتۇلدۇرۇش شۇنچىلىك تېز بوسۇغىغا تەدبىر ئالىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن يالغۇز ئامېرىكىغا ئىتتىرىپ قويمايلى، يالغۇز بىزنىڭ ھەرىكەت قىلىۋاتقان ئالدىنقى سەپتىكى ئالتە ئادەمگە ئىتتىرىپ قويماڭلار. ئۇ ئالتە ئادەمنىڭ چاغلىق قىلىدىغىنى، ياشلار ئورنۇڭلاردا دەس تۇرۇڭلار. ياشلار ئۆزۈڭلار تۇرۇۋاتقان دۆلەتلەردە ئەلچىخانىلار بىلەن سۆزلىشىڭلار. ياشلار سىلەر ئۆزگىچە ئىش قىلالايسىلەر. ھەر خىل تەشكىلاتلار قۇرۇلۇۋاتىدۇ. پارتىيە قۇرۇلۇۋاتىدۇ. شۇ قۇرۇلغان پارتىيەدىكىلەر ھەرىكەتكە ئۆتۈڭلار، ياۋروپا پارلامېنتى، ياۋروپادا تۇرۇۋاتقان ئەلچىخانىلار بىلەن كۆرۈشۈپ، مۇشۇ بىزنىڭ مەسىلىمىزنى ئاۋاز، مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بۇ قېتىم ئامېرىكىدا قويغان مەسىلىگە ئاۋاز بېرىشنى قولغا كەلتۈرۈڭلار. شۇڭا سىلەرنى تەبرىكلەپ، مەن ئەمدى چوڭ تەبرىكلەيدىغان ئىش يوق، لېكىن بۇ بەك چوڭ ئىش. بىز 10 يىلدىن بېرى، 14 يىلدىن بېرى مۇشۇ قانۇننى ماقۇللىتىش ئۈچۈن ئارىمىزدا جەڭ، جېدەل، ماجىرالار چىقىپ كەتكەن. مۇشۇنى ماقۇللىتىپ بولالماي. شۇنداق ماڭغانتۇق، مانا بۈگۈنكى كۈندە خەلقىمىزنىڭ كۆز يېشى، قېنى بىلەن بۇ ماقۇللاندى. بۇ ئادەتتىكى ئىش ئەمەس. بۇ ماقۇللانغاندىن كېيىن بىزنىڭ يەنە باشقا ئىشلىرىمىزمۇ ھەل بولىدۇ، قېرىنداشلار. بۇ بىرىنچى پەلەمپەينىڭ ياخشىلىق بىلەن باشلىنىشى. ھەممىڭلارگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. بۈگۈن سىلەر بىلەن مۇشۇنى ئورتاقلاشقۇم كەلدى. بۇ مۇشۇ خوش خەۋەر، كىچىككىنە خوش خەۋەر بولسىمۇ. ئەمدى ئۇرۇق-تۇغقانلىرىڭلارنى پات پۇرسەت، يېقىن سائەتتە ئازاد بولۇپ، دىدار كۆرۈشكىنى، مۇشۇ لاگېرنىڭ تارقاپ كېتىشىنى ئاللادىن تىلەيمەن. ھەم بىزنىڭ ۋەتىنىمىزنىڭمۇ ئۆزىمىزنىڭ قولىمىزغا قايتىپ كېلىپ، ئاخىرى بىر كۈنى مۇستەقىل دۆلىتىمىزنىڭ ئىگىسى بولۇشىمىزغا ئىشىنىمەن. رەھمەت سىلەرگە.